بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد۔ میرے محترم دوستو، اس سے پہلے آپ ایک سبق سماعت فرما چکے ہیں اور امید کرتا ہوں کہ اس سبق کا آپ کو بہت زیادہ فائدہ ہوا ہوگا۔ اور میں نے جس طرح اسکرین کے اوپر یہاں لگایا ہے کہ جو حضرات بھی اپنا سبق یاد کر لیں تو وہ اپنا سبق مجھے وائس میسیج کے ذریعے بھیج سکتے ہیں، سنا سکتے ہیں۔ تو میرے ایک کرم فرما نے میسیج بھیجا اور بہت کمی تھی سنانے کے اندر، لیکن ساتھ میں یہ بھی کہہ دیا کہ جی اگلا لہجہ کب سکھا رہے ہیں۔ تو کان الانسان عجولا، انسان بہت جلد باز ہے، بہت جلد باز ہے۔ تو ابھی سے آپ ذہن میں ایک بات رکھیے کہ یہ جو لہجہ ابھی ہم پڑھ رہے ہیں نا، جس کو ہم بیات کہہ رہے ہیں، تو اس کے 30 سبق ذہن میں رکھیں۔ جب تک بہتر نہیں ہوتا اگلے لہجے کی طرف ہم نہیں جانے والے۔ تو آج کی اس مجلس میں سورۃ الفاتحہ پڑھتے ہیں، پہلے ایک ایک آیت، پھر کوشش کریں گے ملا کر پڑھنے کی کوشش کریں گے، پھر سورہ عما یتساءلون پڑھیں گے، اور انشاءاللہ تعالی اللہ تعالی نے چاہا تو اسباق آتے رہیں گے اور یاد ہوتا رہے گا۔ اور دوسری بات یہاں یہ رکھیے ذہن میں کہ گلا جو ہے نا، کبھی ڈاؤن ہوتا ہے، کبھی اپ ہوتا ہے، کبھی طاقت میں ہوتا ہے، کبھی کمزور ہوتا ہے۔ تو یہ ساری چیزیں انسان کے گلے کے ساتھ چلتی رہتی ہیں۔ تو بہرحال ان ساری چیزوں کو سمجھنا ہے ہم نے، اور لہجہ جو ہے نا وہ سننے سے آیا کرتا ہے۔ میں یہاں لکھ کے آپ کو دکھا نہیں سکتا کہ یہ لکھا ہوا ہے جی آپ نے یہاں سے پڑھ لینا ہے۔ تو لہجہ جو ہے ہمیشہ کس طرح یاد ہوتا ہے دوستو؟ سننے سے یاد ہوتا ہے۔ انشاءاللہ سبق کے آخر میں کچھ صورتیں جو ہیں، جو صورتیں آج پڑھیں گے وہ ریپیٹ پر لگا دیں گے، انشاءاللہ اس کو آپ 4-5 مرتبہ سنیں، انشاءاللہ بہت فائدہ ہوگا۔ تو چلتے ہیں اپنے سبق کی طرف۔ درود شریف پڑھ لیجئے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی وعلی آلہ وسلم تسلیما کثیرا کثیرا کثیرا۔ تو شروع کرتے ہیں اعوذ باللہ سے۔ کیسے شروع کی تھی ہم نے؟ اعوذ باللہ، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اعوذ باللہ سے ایاک نعبد و ایاک نستعین، مالک یوم الدین، یہاں تک آپ نے آواز کو دیکھنا ہے کہ کیسے ہے۔ اور جب آہستہ آہستہ ہم اس کو پڑھنا شروع کر دیں گے تو پھر اس کے بعد پتہ کیا ہے، جیسے جیسے گلا آپ کا ساتھ دینا شروع کر دے گا تو پھر اس کے اندر یہ ہوگا کہ روانگی آئے گی۔ میں بھی اسی سبق کے اندر آپ خود دیکھ لیں گے، جب ہم پڑھنا شروع کریں گے، اگلی صورتوں کی طرف جائیں گے نا، تو گلے میں پڑھنے میں روانگی آئے گی۔ ایک کسیل الماء، جیسے پانی بہتا ہے نا، ویسے ایک اس کے اندر آنا شروع ہو جائے گا اور آپ کو بہت اچھا لگے گا انشاءاللہ، اور پھر آپ بھی انشاءاللہ پڑھ سکیں گے۔ کوئی اس میں مشکل نہیں ہے، بہت آسان ہے۔ ابتدا دیکھیے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آپ نے دیکھا ہوگا کہ میری آواز نہ بہت زیادہ اونچی گئی ہے، نہ بہت زیادہ نیچے ہے۔ اعوذ باللہ نہ یہاں، اعوذ باللہ نہ یہاں ہے، بلکہ ہم شروع کہاں سے کر رہے ہیں؟ اعوذ باللہ من الشیطان الرجیم،
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. वक़्फ़ पर गौर कीजिए। मालिक यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम। अब सिरातल लज़ीना अनअमत अलैहिम, एक सिरातल लज़ीना अनअमत अलैहिम गैरिल मग़्ज़ूबि, नीचे आ गए अब गैरिल मग़्ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इस चीज़ को गौर कीजिएगा। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमत अलैहिम गैरिल मग़्ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। बस आवाज़ को आपने सेव करने की कोशिश करनी है, चाहे आयत को हम तोड़ के पढ़ें चाहे मिला के पढ़ें। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन, बस वक़्फ़ वही है। मालिकि यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमत अलैहिम गैरिल मग़्ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमत अलैहिम गैरिल मग़्ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। ये सारा वही लहजा है, बस इसमें थोड़ी चेंजिंग होती हैं, कहीं नखरा आता है, कहीं इसमें खूबसूरतियाँ आती हैं, वो सारी चीज़ें होती हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अब देखिएगा, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अम्मा यतसाअलून अनिन नबइल अज़ीम الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا
يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا الله أكبر देखिए एक रकत होगी तो इस तरह ये चलता है बिल्कुल। अब आप मेरे दोस्त हैं, रमज़ानुल मुबारक भी करीब आ रहा है, तरावी पढ़ाएंगे, मैं भी पढ़ाऊँगा, आप भी पढ़ाएंगे, बहुत सारे दोस्त पढ़ाएंगे, तो न इसमें ज़ोर लगता है, बिल्कुल भी ज़ोर नहीं लगता है इसमें, बिल्कुल गला चलता चला जाएगा। मंजिल याद करें, मंजिल को याद कर लें और उसके बाद अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमत अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا الله أكبر। ठीक है जी, तो ये इस तरह होगा। अभी ये ना थोड़ा सा नीचे रखे, क्योंकि हम इब्तदाई तो तालिब इल्म है ना अभी, तो अभी हम बहुत ऊंचा नहीं जा रहे। जैसे जैसे गला खुलता जाएगा सीखते चले जाएंगे, नीचे की जो बेस है ना मजबूत हो जाएगी, तो फिर ऊपर जाने में भी बड़ी आसानी हो जाएगी, फिर हम ऊपर भी जाएंगे। लेकिन अभी जिस तरह वो भी साथी कह रहे थे, अगला लहजा कब आएगा? और मियाँ पहले जो सबक दिया है, जो हम सीख रहे हैं, उसको तो अच्छा कर लीजिए। थोड़ा सा भी नहीं था, लेकिन कानल इंसान वाजूला, तो जल्दी बहुत है हमारे अंदर। अल्लाह अल्लाह अकबर अल्लाह अकबर, जल्दी बहुत ज़्यादा होती है हमारे अंदर। तो दोस्तों ज़रा सब्र कीजिए, 30 सबक तो इसके सुनिए ना एक दफ़ा, जब तक अच्छे नहीं हो जाते। और ये आपको नंबर नज़र आ रहा है ना, याद कीजिए, इस पर ज़रा मुझे भेजिए अपनी रिकॉर्डिंग करके, तो मैं देखता हूँ भी आप कहाँ तक पहुँचे हैं। तो इंशाल्लाह हम मुकाबला भी करेंगे और दोस्तों के नामों के अनाउंसमेंट भी करेंगे। और मकसद को ये जो है ना सिर्फ आम करना है कि हम सारे अच्छा कुरान करीम पढ़ने वाले बन जाएं, और कोई मकसद इसका नहीं है।
मकसद ये है कि हम सारे कुरान करीम अच्छा पढ़ने वाले बन जाएं। अब कितने दोस्त हैं कि जो हम तक नहीं पहुंच सकते, वक़्त नहीं है जी। कितने में आप सारे इस चीज़ को समझ रहे हैं, कितने मैसेजेस करते हैं आप लोग, लेकिन मैं यही नहीं कहता हूँ कि वक़्त नहीं है, वक़्त नहीं है। तो ये आपके लिए बैठ के सिर्फ इसलिए कर रहे हैं कि चलें यार, जो कुछ हो सकता है वो तो किया जाए ना। क्या कहते हैं वो कि कुछ न होने से कुछ होना बेहतर है, तो इसलिए ये शुरू किया है। तो इसलिए कोशिश कीजिए, अल्लाह रब्बुल इज़्ज़त आपका हामी नासिर हो। तो अब आखिर में इंशाअल्लाह सूरतुल फातिहा और ये सूरा नबा चलेगी 3-4 मरतबा, तो इसको ज़रा सुनिए, याद कीजिए और फिर भेजिए और मेहनत कीजिए और मुझे दुआओं में याद रखिए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि तआला व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अर्रहमानिर रहीम। मालिकि यौमिद्दीन। इय्याक नअबुदु व इय्याक नस्तईन। इहदिनस सिरातल मुस्तकीम। सिरातल लज़ीना अन्अमत अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अम्मा यतसाअलून अनिन नबइल अज़ीम الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن للمتقين مفازا حدائق وأعنابا
وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا
وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. الله أكبر.